ئۇستازلىرىمىز بار. بۇ ئۇستازلىرىمىز بولسا ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم ئولتۇرۇپتۇ. بۇ ئۇلۇغ كۈننى خاتىرىلەشتە ئۇستازىمىزنىڭ سۆزىنى ئاڭلىمىساق بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇستازىمىزنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى بۈگۈن بىر تارىخىي جەرياننى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن بۇ ئورۇنغا جەم بولدۇق. مەن قېرىنداشلارغا مۇشۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى ھەدىسىنى خاتىرىلىتىپ ئۆتمەكچى. ئىككى ھەدىسنىڭ بىرى، قېرىنداشلارنىڭ ھەممەيلەننىڭ خەۋىرى بار مەشھۇر ھەدىس، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئۈممىتىگە تەلىم بېرىپ، اذكروا محاسن موتاكم وكفوا عن مساويهم دەيدۇ. سىزنىڭ ئىچىڭلاردىن دۇنيادىن كەتكەن بۇ كىشىلەرنىڭكى ياخشى ئىش ئىزلىرىنى خاتىرىلەڭلار. ئۇنىڭ يېتەرسىزلىكلىرى بولسا، ئۇنىڭدىن تىلىڭلارنى يىغىڭلار. دۇنيادىن كەتكەنلەرنىڭكى غەيۋەت شىكايىتى، ئۇلارنىڭ ئۈستىدىن ئېچىلىپ ساراش، تەنقىد قىلىش قاتارلىق ئىشنى قىلماڭلار مانا دەيدۇ. قىلماي، ئۇلارنىڭ ياخشى قالدۇرۇپ كەتكەن ئىش ئىزلىرىنى بۇنى زىكىر قىلىڭلار. زىكىر قىلىڭلار، ئەسلەڭلار، خاتىرىلەڭلار دېگەن بولدى بۇنىڭ مەنىسى. بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ھەدىسىگە ئەمەل قىلىش ئۈچۈن بۇ ئورۇنغا توپلاندۇق. قېرىنداشلارنىڭ ئېڭىدا بىز نېمە قىلىمىز؟ ئۆتكەنكى ئەجدادلىرىمىزنىڭ ئىچىدە بولغان ياخشى پائالىيەتلەرنى خاتىرىلەپ يۈرۈپ، بۇنداق خاتىرىلەيدىغان ئىش نەدە بار؟ بۇ ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن ئەمەس دېگەندەك بەزى چۈشەنچىلەر بار. ئەنە بۇنىڭدىن رەنجىگىلى بولمايدۇ ئەمدى. چۈنكى 65 يىلنىڭ مابەينىدە خەلقىمىز ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش، ئۆزىنىڭ ئەجدادىدىن مىراس قېلىپ قالغان ئائىلىۋى تەربىيەنى ئۆگىنىش، ئۆگىتىش پۇرسىتىگە ئېرىشەلمەي كەلگەن بولغاچقا، بۇ خىلدىكى مەسىلىلەرنى ئېنىق تونۇپ يېتەلمەي قېلىپ قېلىشى، بەزى خاتا چۈشەنچىلەرگە كەپ قېلىشى، مانا بۇ كەچۈرۈشكە تېگىشلىك ھادىسىلەرنىڭ قاتارىدىن. ئەنە بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە تەلىم بېرىپ، سىزنىڭ بۇرۇن دۇنيادىن كەتكەن كىشىلەرنىڭ ياخشى ئىش ئىزلىرىنى خاتىرىلەڭ دەپتۇ. بىر ئىنساننىڭ ئىككىنچى بىر ئىنسان ئۈچۈن قالدۇرۇپ كەتكەن ياخشى ئىش، شۇ ئىنساننى زاۋالدىن، ھالاكەتتىن قۇتقۇزۇپ، ئۇنىڭ مۇستەقىل بىر دۆلىتىنى قۇرۇپ، ئۇنى قالدۇرۇپ كېتىشتىن كاتتا ئىش بولمىسا كېرەك. بۇ قەدەر كاتتا شەرەپلىك ئىش بولغاچقا، نەچچە مىڭلىغان، مىليونلىغان ئادەمگە نېسىپ بولماي كېلىگلىك بۇ ئەمدى. بىر ئىنسان ئىككىنچى بىر ئىنسانغا ياخشىلىق قىلا، بۇ قەدەر. ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ شۇ ئەجدادىمىز شۇ ئىككى قېتىملىق ئىسلامىي ھەرىكەتنى باشلىتىپ، ئىسلامىي دۆلەتنى قۇرۇشقا يېتەكچىلىك قىلغان ئاساسىي ساندىكى ئەجدادلار ۋە شۇنىڭغا ئىشتىراك قىلغان كىشىلەر بىز شەرقىي تۈركىستان خەلقىگە نىسبەتەن دۇنيا تارىخىدا ئالقىشلىنىشقا تېگىشلىك بىر كاتتا نامايەندىنى قالدۇرۇپ كېتىپتۇ. ئەنە بۇ ئىككى قېتىملىق ئىسلامىي جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى. بىرىنچى قېتىملىق جۇمھۇرىيەت 1933تە قۇرۇلغۇلۇق. ھەرىكەت 31دە باشلانغۇلۇق. 33كە قەدەر ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا جىھادىي ھەرىكەتنى داۋاملىشىغلىق. 33كە كەلگەندە جۇمھۇرىيەت قۇرۇلغۇلۇق. 34لەرنىڭ ئاخىرىدا بۇ جۇمھۇرىيەت ئاغدۇرۇلۇپ كەتتى. ئەنە بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دەپ ئاتالغان بۇ دۆلەتنىڭ خاراكتېرى، ماھىيىتى نېمە ئىدى؟ بۇنى بىلىش لازىم. بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. يۇقىرىدىلارنىڭ شوئارىدا كۆرۈۋاتىمىز. ئىسلامىيەت، ئازادىيەت، ئۇخۇۋەت، ئادالەت. مۇشۇ تۆت ئاساسنىڭ ئۈستىگە قۇرۇلدۇق دۆلەتنى. تامامەن 100% خالىس ئىسلام دۆلىتى ئەمدى بۇ. ئىسلامىيەت، ئازادىيەت، ئۇخۇۋەت، ئادالەت. ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرى بۇ. ئەنە بۇ 32 جۇمھۇرىيەت قۇرۇلغان پەيت قانداق پەيتتى دېسەك، 1917دە ئورتا ئاسىيادىكى مۇسۇلمان قېرىنداشلار بولشېۋىك كوممۇنىستلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ، تامامەن تالان-تاراجغا ئۇچراۋاتقان، دۇنيا سىياسىتى، بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلىشىپ، ناھايىتى چوڭ مۇسۇلمانلار ۋابال قىلىۋاتقان مانداق خەتەرلىك پەيتتە قۇرۇلدۇق. ئىككىنچى قېتىم 44-يىل، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئەمدى ئاخىرلىشىپ تۇرغان، دۇنيانىڭ ئەڭ قالايمىقانلىشىپ، دۇنيادىكى جاھانگىر تاغۇت كۈچنىڭ ئىسلام دۇنياسىنى ئاساسەن ئىگىلەپ كەتكەن پەيتلەردە. ھەر ئىككىلا جۇمھۇرىيەت، 33لۈكىسى 1917دە ئورتا ئاسىيادىكى مەيلى خىۋە، تاش، ھەممە خانلىقلار قولدىن كېتىگلىك. ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرى تامامەن رۇس كوممۇنىستلىرىنىڭ قولىغا چۈشۈپ كېتىگلىك. رۇس كوممۇنىستلىرى ئورتا ئاسىيادىكى ئىسلامىي دۆلەتلەرنى تامامەن ئاغدۇرۇپ، ئون نەچچە يىل ئۆتۈپ بولغۇچىلىك شەرقىي تۈركىستاندا ئىسلامىي دۆلەت قۇرۇلغۇلۇق ئەمدى. بۇ ئادەتتىكى نورمال ئەقلىي تەسەۋۋۇر مۇمكىن بولمايدىغان ئىشلارنىڭ قاتارىدىن. ئەمما ئەجدادىمىز شۇنىڭغا تىرىشچانلىقتىكى ئاللا مۇۋەپپەق قىپتۇ. قانداق ئىشقا قەتئىي ئىرادىگە كېلىپ، قولدىن كەلگەن تەدبىرنى ھەرىكەتكە ئۆتسەم، ئاللا مۇۋەپپەق قىلىدىكەن-دە. ئەنە پۈتۈن دۇنيا ئىسلامغا قارشى كۈرەش قىلىۋاتقان، 1917دە ئورتا ئاسىيادىكى ئىسلامىي خانىدانلىقلار ھەممىسى خانىۋەيران بولۇپ كەتكەن، 1924لەردە ئوسمانلى ئىمپېرىيىسى، ئوسمانلى خىلاپەت ئاغدۇرۇلۇپ، دۇنيادىكى ئىسلامىي كۈچ تامامەن يوق بولۇپ كېتىۋاتقان مانداق بىر پەيتتە ئوتتۇرىغا چىقىپ، 1933تە ئىسلامىي جۇمھۇرىيەتنى قۇردۇق. ئىسلام دۆلىتىنى. دۆلەت ئەمەس، ئىسلام دۆلىتىنى قۇردۇق. پۈتۈن دۇنيا ئىسلامغا قارشى كۈرەش قىلىۋاتقان پەيتتە ئىسلام دۆلىتىنى قۇرالىغانلىقىنىڭ ئۆزى ئاجايىپ چوڭ قەھرىمانلىق ئەمدى بۇ. مەيلى، سابىت ھاجى داۋۇتنىڭ باشچىلىقىدىكى بىرىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنى قۇرغانلار بولسۇن، مەيلى ئەلىخان تۆرەمنىڭكى باشچىلىقىدا ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنى قۇرغانلار بولسۇن، بۇ ئەجدادلار شۇنچىۋالا كۇپۇرنىڭكى، كوممۇنىستنىڭكى ھەرىكىتىگە تاقابىل تۇرۇپ، بىر ئىسلامىي دۆلەت قۇرالىغان ئىنسانلار. بۇنداق بولغاندىكىن، بۇنىڭدىن كاتتا ياخشى بولمايدۇ. ئەجدادىمىز مۇشۇنچىۋالا ياخشى ئىشنى قىلىپ كەتكەن تۇرسا، بۇلارنى خاتىرىلىمەي، بۇلاردىن ئۆرنەك ئالماي، بۇلارنىڭ ھەققىدە دۇئا قىلماي تۇرالايمىزمۇ؟ ئىنساپ لازىم-دە. ئۇ بىچارىلار پۈتۈن جېنى، مېلى، ھەممىنى پىدا قىلىپ، ئاللانىڭ رىزالىقى، ئاللانىڭ دىنىنى ئەلى قىلىش، شۇ رايوندىكى مۇسۇلمانلارنىڭكى ئىسلامىي ھاياتتا، ئىسلامىي دۆلەتنىڭ سايىسىدە ياشاپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش ئۈچۈن بارلىقىنى پىدا قىلسۇن. ئەمما بىز بۇلارنى تامامەن ئۇنتۇپ كېتەيلى. ئۇنتۇپ كەتمەي، ئانچە مۇنچە ئىسمى زىكىر قىلىنىپ قاپ قالسا، قاقشاپ تاپا-مالامەت قىلىپ قويىلى. بۇ ئىنسانلىقمۇ بۇ؟ بىر ئادەم پۈتۈن بارلىقىنى سېنىڭ بەختىڭ ئۈچۈن سەرپ قىلسۇن، سەن ئۇنىڭ ھەققىدە بىر دۇئا قىلىش، رەھمەت ئېيتىش ئەڭ ئاددىي ئىنسانىي سەۋىيە ئەمدى بۇ. ئۇنىڭ ئەكسىنچە، ئۇنى يامان كۆرۈش، قىيناش، ئۇنىڭ كۆڭلىدە ئۆچمەنلىك ساقلاش، بۇ ئىنساننىڭ ئىشى ئەمەس-دە، مۇسۇلماننىڭ ئىشى ئەمەس بۇ. مۇسۇلماننىڭ ئىشى ئەمەس-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارنىڭ قىلغان ياخشىلىقىنى قەدىرلىيەلمىگەن ئادەم ئاللانىڭ بەرگەن نېمىتىنى قەدىرلىيەلمەيدۇ دېگۈلۈك. ئۆزىمىزنىڭكى ئىچىمىزدىن چىققان شۇ كىشىلەر شۇنچىۋالا كاتتا ياخشىلىق قىپتۇ. بۇلارنىڭ قىلغان بۇ ياخشىلىقىنى قەدىرلىيەلمەي، ئۇنىڭ سوغۇق مۇئامىلىدە، ئۇنىڭ يامان گۇمانلاردا، سەلبىي مەيدانلاردا بولۇپ قالساق، قېنى بىزدىكى ئىنسانلىق؟ شۇڭا بىز سىلىڭ دۇنيادىن كەتكەن كىشىلەرنىڭ ياخشى ئىزلىرىنى خاتىرىلەڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ تەلىماتىغا ئاساسەن، بۇنىڭ بۇ ئورۇنغا جەم بولدۇق. بىزنىڭ ھەر قانداق پائالىيەت، ھەر قانداق ئىشلىرىمىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن، ئىسلامنىڭ، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلغان ھالەتتە ئېلىپ بېرىلىشى لازىم. بىز بۇنى ئىبادەت دەپ قىلىمىزكى، بولماي قالسا قىلغىنىنىڭ نېمە پايدىسى بۇنى؟ شۇڭا بۇ جەھەتتە بىز ئەجدادلارنىڭ ھەققىدە دۇئا قىلىش بىزنىڭ بىرىنچى مەجبۇرىيىتىمىز. ئىككىنچىدىن، شۇ تارىختىن بىز دەرس چىقىرىشىمىز لازىم. ئەڭ ئاددىي دەرس، ئاش ئەجدادىمىز شۇنچىۋالا خەلقئارادىكى مۇرەككەپ ۋەزىيەتكە قارىماي ھەرىكەتكە ئۆتۈپ، شۇ سەۋىيەدە تۇرۇپ، شۇنچىۋالا يۇقىرى سەۋىيەدىكى بىر ئىسلامىي دۆلەتنى قۇرالاپتۇ، بىز نېمە ئىش قۇرالمايمىز دېگەن ئىدىيەگە كېلىشىمىز لازىم. ئەجەبا قۇرۇپتۇق ئەجدادىمىز. دۇنيادىكى شۇنچىۋالا بوران-چاپقۇنغا قارشى بىز نېمە ئىش قۇرالمايمىز؟ بىز ئاش ئەجدادنىڭ ئەۋلادىغۇ. شۇ ئەجدادىمىزغا نېسىپ قىلغان ئاللا، بىزمۇ ئاينىق تىرىشچانلىق قىلساق، ئەلبەتتە بىزگىمۇ بۇ نېمەتنى نېسىپ قىلىدۇ دېگەن ئاڭ بىزدە بولۇشى لازىم. ئىككىنچى مەسىلە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى بار. بۇ ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىس. بۇنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىملار سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم رىۋايەت قىلىدۇ. بۇ ھەدىسنىڭكى لەپزى: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين دەيدۇ. ھەر قانداق ئەقىل-پاراسەتلىك، ھوشيار مۇئمىن بىر تۆشۈكتىن ئىككى قېتىم چايانغا ئۆزىنى چاقتۇرۇۋالمايدۇ دەيدۇ. بۇ ئەقىللىق، سەزگۈر، پاراسەتلىك ياشاش، بۇ مۇئمىننىڭ شەنى دېمەكچى. بۇ ھەدىسنى شەرھلىگەن مۇھەددىسلەر بۇ ھەدىسنىڭ ئۈستىدە توختىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنى قايسى مۇناسىۋەت بىلەن دېگەن مەسىلە ھەققىدە توختىلىپ، ئەبۇ ئىززە دېگەن مەككىدىن چىققان مەشھۇر بىر شائىر. بۇ بەدبەخت ئۆزىنىڭ شېئىرىيەتتىكى ماھارىتىدىن پايدىلىنىپ، داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئىسلامنى ھەجۋە قىلىپ، شېئىر توقۇپ، پۈتۈن مۇشرىكلارنى ئىسلامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى قوزغاپ ھەرىكەت ياساپ كەلگەندە، داۋاملىق ئىسلامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا زىيانكەشلىككە بەدبەخت. بۇ بەدر ئۇرۇشىدا ئەسىرگە چۈشتۇق. ئەسىرگە چۈشكەندىن كېيىن، مەن خاتا قىپتىمەن، ماڭا بىر ئېھسان قىلساڭ، ياخشىلىق قىلساڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەچۈرۈم تىلەپتۇ ئۇلۇغلۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمىسە كەچۈرۈم قىلىمىز، سەن ئەڭ ئەۋۋەل بۇنىڭدىكى ئىككىنچى، ئىسلامغا، ئەھلى ئىسلامغا تىل تەگكۈزمەيدىغانغا، مۇشۇ زىيانكەشلىك قىلمايدىغانغا ۋەدە قىلىسەن، ئاندىن بىز ساڭا بوپتۇ دەپ بىر قېتىم كەڭچىلىكنى قويۇپ بېرىمىز دەيلىك. ئۇ بەدبەخت تەكرار ۋەدە قىلغىلىق. مەن بۇنىڭدىن كېيىن ئىسلامغا، ئەھلى ئىسلامغا تىل تەگكۈزمەيمەن. بۇنى ھەجۋە قىلىپ شېئىرمۇ يازمايمەن، خەلقنىڭ ئىسلامغا، ئەھلى ئىسلامغا قارشى قۇتراتماي دەپ ۋەدە قىلغىلىق. ۋەدىنى ئەقىلگە قويۇپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بەدبەخت بەدردىن قايتىپ بارغاندىن كېيىنلا يەنە ئىسلامغا، مۇسۇلمانلارغا زىيانكەشلىك قىلىش، مۇشرىكلارنى ئىسلامغا، مۇسۇلمانلارغا قارشى قۇترىتىش، ئىسلامنى ۋە مۇسۇلمانلارنى ھەجۋە قىلىشقا باشلىدى، توختىمىدۇق. بۇ بەدبەختنىڭ قىلمىشىغا كۆرە ئىككىنچى قېتىم ئۇھۇدتا يەنە ئەسىرگە چۈشۈرۈلدى. ئەسىرگە بەدبەخت يەنە يالۋارغا تۇرۇلۇق. ماڭا يەنە بىر قېتىم كەڭچىلىك قىلساڭلار دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىسنى ئېيتتى. بىر مۇئمىن دېگەن بىر قېتىم چايانغا چاقتۇرۇلغان تۆشۈككە ئىككىنچى قېتىم چاقتۇرمايدۇ. بىر قېتىم زەربە يېگەن ھادىسىگە ئىككىنچى قېتىم قەدەم باسماسلىق، مانا بۇ ئەقىللىق، سەزگۈر، پاراسەتلىك مۇئمىن مۇسۇلماننىڭ خىلقىتى، تەبىئىتى بۇ. بۇنىڭ ئەكسىچە بولۇپ قاپ قالسا، ئۆزىنىڭ سەزگۈر مۇئمىنلىق خاراكتېرى يوقىتىپ قويغان بولىدۇ. بىز ساڭا ئىككىنچى قېتىم ئالدانمايمىز ئەمدى، دەپ ئۇنىڭ تېگىشلىك جازاسىنى بەردۇق. ھەدىس بۇ مۇناسىۋەت بىلەن ئىلىكلىك. ئەمدى ما ھەدىسنى ما سورۇندا ئوتتۇرىغا قويۇشتىكى مەقسەت، بىر مۇئمىن مۇسۇلمان بىر قېتىم توقۇشۇپ بەرگەن يولدىن ئىككىنچى ماڭمايدۇ. بىر قېتىم زىيان تارتقان ئىشنى ئىككىنچى قىلمايدۇ. بىر قېتىم باسقان خاتا قەدەمنى ئىككىنچى تەكرارلىمايدۇ دېمەكچى. ھەدىسنىڭ مەنىسى. ئەمدى بۇنى ھەدىسكە ئەمەل قىلىش ئۈچۈن بىز چوقۇم ئۆتمۈشتىكىلەرنىڭ ئاشۇنداق ئىش ئىزلىرى، جەريانلىرى، تارىخىي ھادىسىنى ئەسلىسەك، ئۇنى تەكرار مۇزاكىرىلەشسەك، ئان بۇنىڭدىكى خاتا باسقان يوللاردىن ساقلىنىپ، بىز جۇمھۇرىيەت قۇرۇلۇپتۇ، نېمە ئىش قولدىن كەتتى؟ قانداق ئامىللار بارتتى؟ دېگەن مەسىلىلەر ھەققىدە، شۇنى قۇرۇش ئۈچۈن قانداق تەدبىرلەرنى قوللىنىپ قۇرالىدى؟ ساقلاپ قېلىشقا يەنە قانداق، نېمە ئىش قىلىش لازىمدى؟ دېيىش ئارقىلىق شۇ جۇمھۇرىيەت دۆلەتلەرنى قۇرۇش جەريانىدىكى ئىجابىي يوللىرىدىن پايدىلىنىشىمىز لازىم. شۇ ئىسلامىي دۆلەتنىڭ قولدىن كېتىشى سەۋەب بولغان سەۋەبلەرنى تېپىپ چىقىپ، ئۇنىڭدىن بىز بۇنىڭدىن كېيىن باسقان قەدەمدە ھەزەر ئەيلەش، دىققەت قىلىش لازىم. بۇنى قىلىش ئۈچۈن تارىخىي ۋەقەلىكنى بىلىش لازىم. ھېچ ئىشتىن خەۋىرىمىز يوق، ئۆيدىن چىقىپلا بۇنىڭغا ئەمەل قىلغىلى بولمايدۇ-دە. شۇ مۇشۇ خىلدىكى پائالىيەتلەر ئۆتكۈزۈلگەندە، تەكرار مۇزاكىرىلىشىلغاندا، ئەجدادىمىزنىڭكى تەجرىبە ئاچچىق ساۋاقلىرىنى يەكۈنلەپ، ئۇلار غەلىبە قازانغان ساھەلەرگە بىز ئەھمىيەت بەرگەندە، چاتاق چىققان نۇقتىلارغا كەلگەندە، بىز ئاۋۇنى ئاللا كەچۈرسۇن دەپ بىر دۇئا قىلىۋېتىپ، شۇ نۇقتىغا كەلگەندە بىز قەدەمنى رۇسلاپ مېڭىپ، بىز دىققەت قىلالىغاندا ئاندىن كېيىن ھەدىسنىڭ روھىغا ئەمەل قىلغان بولىمىز. بىر قېتىم چايان چاققان تۆشۈككە ئىككىنچى قېتىم بىز ئۆزىمىزنى تۇتۇپ بەرگەن بولمايمىز ئۇ ۋاقىتتا. مەسىلە بۇ. بۇ نۇقتىدىن توپلىشىۋاتىمىز. ئەمما قېرىنداشلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى بۇنىڭغا ئاڭلىق قاراپ ھېسداشلىق قىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. ھەپتىدە يا ئايدا يا بىر يىلدا بىر قېتىم مۇنداق ئۇچرىشىشلار، ئۆزئارا دىدار كۆرۈشىمىز، بىر-بىرىمىزنىڭ روھى كۆتۈرۈلىدۇ، پىكىرلىشىمىز. نۇرغۇن ياخشى مەسىلىلەر ھەققىدە مۇزاكىرىلىشىمىز. ئۆزئارا بىر-بىرىمىزنىڭ جامالىنى كۆرۈپ، بىر دىدار كۆرۈشكەنلىكنىڭ ئۆزى بىر غەنىيمەت پۇرسەتتە ئەسلىدە. شۇنداق تۇرۇپ، مۇتلەق كۆپ ساندىكى قېرىنداشلار بۇنىڭغا ئاڭلىق قاراپ كەلگەن بولسىمۇ، قىسمەن قېرىنداشلىرىمىز 1-2 سائەت ۋاقىت ئاجرىتىپ كېلىشكىمۇ جۈرئەت قىلماي قېلىپ قالدۇق. ئاللا كەچۈرسۇن. سىزنىڭ ئۆيىڭىز باركى، داۋاملىق شۇ ئۆيگە بارىسىز، ناھايىتى بىردەم تېلېۋىزور كۆرەرسىز ياكى بالىلىرىڭىزنى ئوينىتىسىز شۇ. باشقا كۈنلىرىم بارغۇ سىزگە. بىز مۇشۇنداق پائالىيەتلەرگە قاتنىشىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيىتىمىزنى تونۇپ يېتىشىمىز لازىم. ئاشۇلار نېمە ئۈچۈن ئاشۇنچىۋالا خەتەرگە تەۋەككۈل قىلىپ ئاشۇ قەدەملەرنى باستى؟ بۇلار ئۆزىنىڭ ئۈستىدىكى ئىسلامىي ۋە ئىنسانىي مەسئۇلىيەت تونۇغاندا، مۇشۇ ئىشلىق بىزنىڭ ئۈستىمىزدىكى مەسئۇلىيەت دەيلىك. ئۇ بىر كىشىلىك ئۆزىنىڭ جېنىنى بېقىش ئۈچۈن ياشاش، مانا بۇ. شۇ شەخسنىڭ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇغانلىق، ئادا قىلغانلىق ئەمەس ئۇ. سىز زاتەن ئۆزىڭىزنىڭ بىر كىشىلىك مەنپەئەتىنى كۆزلەپ، ئۇنىڭ ئەتراپىدا ھەرىكەت قىلىش سىزدىلا بار خىلقەت ئەمەس، سىزدىن باشقا جانلىقلاردىن بار. باشقا ھەر قانداق جانلىقنى مەيلى ئىككى پۇتلۇق، تۆت پۇتلۇق بولسۇن، ئۆزىنى قۇتقۇزۇش، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ زاتەن. يەم-خەشەك بىر نەرسە تېپىۋېلىپ ئۆزى قۇتقۇزمىسا بولمايدۇ. پەقەت ئۆزىنىڭكى بىر كىشىلىك مەنپەئەتىنى كۆزلەش، بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ، ئىنساننىڭ خاراكتېرى ئەمەس، ھەر قانداق جانلىقنىڭ خاراكتېرى ئۇ. ھايۋاندىن بار. بۇ ئەڭ شەرەپلىك، مۇقەددەس بولغان بۇ ئىنساننىڭ باشقىلاردىن پەرقى پەقەت بىر كىشىلىك ئۆزى ئۈچۈن ياشىمايدۇ بۇ. ئاڭقالغان خەلق ئۈچۈن ياشايدۇ-دە. ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرى ئۈچۈن ياشايدىغان گەپ. بىز ئۆز خەلقىمىز، ئۆزىمىزنىڭ جەمەتىمىز، ئۆزىمىزنىڭ شۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈن نېمە ئىش قىلدۇق؟ نېمە ئىش قىلىۋاتىمىز؟ ئەگەر ھەمكارلاشساق، بىرلەشسەك، تىرىشساق، نېمە ئىش قىلالايمىز؟ ئۈستىمىزگە مەسئۇلىيەت نېمە؟ بۇدا نېمە كۈندە ھازىر، نېمە قىسمەتتە؟ دېگەن بۇ تېمىلار ھەققىدە مۇشۇنىڭغا ئوخشاش ئولتۇرۇشلارنى شەكىللەندۈرۈپ، تەكرار پىكىرلىشىش، مەسلىھەتلىشىش لازىم. ئۆزئارا چۈشەنچە ھاسىل قىلىش كېرەك. بىرلىك، بارابەرلىك، ئىناق، ئىتتىپاقلىق، ھەمكارلىق ئاندىن كېيىن تۇرغۇزۇلغان نەرسە بۇ. كۆرۈشمەي تۇرۇپ، بىر ئارىغا كەلمەي تۇرۇپ، نېمىشقا بىرلەشمەيمىز دەپ قويغان بىلەن بىرلىك شەكىللەنمەيدىكى. شۇڭا مۇشۇ خىلدىكى پائالىيەتلەر ناھايىتى مۇھىم. يۇقىرىدا پەيغەمبىرىمىزنىڭ شۇ ئىككى ھەدىسىنى مۇشۇ مۇناسىۋەت بىلەن خاتىرىلەتمەكچى بولدۇم. ئاللا ھەممەيلەننى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا ۋە سىرەتى رەسۇلۇللانى ياخشى چۈشىنىپ، كۈندىلىك ھاياتىمىزغا ياخشى تەتبىقلاپ، شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئۈستىمىزدىكى ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىپ، شەرەپ بىلەن دۇنيادىن كېتىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.